الله الرحمن الرحيم. السلام عليكم تلاميذنا الأكارم في السنة الجديدة، أعادها الله علينا وعليكم بالخير واليمن والبركات مع هذا الموضوع الثالث. هذا هو الموضوع الثالث في القناة، يعني تلاميذ سنة ثالثة متوسط اللغة الفرنسية يعني تهدر على لابغاف والفي ديفير. هذا هو الفرض الثالث الموجود على القناة. بإمكانكم اللي ما شافش الفرض الأول والثاني بإمكانه يطلع عليهم مع الحلول باه يستفيد. يعني كنا نديروا على لاكسيدون، المرة هذه بدلنا شوي، درنا على الجرائم، على الميفي. اذا واش عندنا هنا؟ عندنا ان في ديفير، عندنا دو ترافيكون اريتي، هذا لو تيتر، هذا لو تيتر في الاول. آه هذا هو لو تيتر، دو ترافيكون اريتي، وتحته مباشرة عندنا الشابو. وهذا هو الفرق، لا ديفيرونس انتر الفي ديفير ولا بريف، انه لا بريف ما فيهاش لو شابو، بينما الفي ديفير فيه لو شابو وفيه لو ديتاي اكثر، في الديتاي يعني اكثر من لا بريف. اذا جولي لو تكست باش تستفيدوا من الكلمات جديده، لانه العلم والقراءه ليس فقط انك تجيب نقطه مليحه، ولكن كشاك فوا vous apprenez des nouveaux mots et de nouvelles expressions. تتعلم كلمات جديده وعبارات جديده، وفي نفس الوقت تجيب نقطه ممتازه باذن الله. دو ترافيكون اريتي، يعني زوز مزورين، ولا زوز دي بوندي، ولا زوز كما نقولوا مالفيتر. هذه كلها يعني دي سينونيم تاع trafiquants. Les services de police d'Alger ont arrêté deux trafiquants. حبسوا يعني مصالح الأمن الوطني بالعاصمة أوقفوا deux trafiquants de drogue، مروجين تاع مخدرات en possession d'importance quantité de drogue. يعني لقاو عندهم quantité de drogue d'armes et d'argent، يعني عندهم دروغ وعندهم سلاح وعندهم دراهم. Je lis le texte. Mardi matin, les services de sécurité d'Alger ont mis la main sur deux trafiquants de drogue à Bebloued. يعني حكموهم في ببلواد. Le premier, l'awal, âgé de 43 ans, عمره 43 سنة, a été arrêté en possession d'une quantité considérable, يعني كمية معتبرة de cocaïne et quelques cartouches، يعني عنده بعض الكوكايين والكرتوش pour fusil تاع البنادق. Le second ثاني âgé de 38 ans a été arrêté par la police, normalement par, qui lui a tendu un piège، يعني داروا له خدعة، داروا له piège باش يحكموه à son domicile familier. Il était en possession، كان عنده de cannabis، نوع من انواع المخدرات، et d'une importante quantité d'argent، كان عنده ضمة مليحة تاع دراهم. Les deux malfaiteurs ont été placés en mandat d'arrêt، يعني وقفوه. إذا ça c'est le texte. الآن on va passer aux questions. D'où a été extrait ce texte؟ دائما ما يتكرر هذا السؤال، من أين أخذنا هذا النص؟ إذا هاو عندنا المصدر الوطن M1 30 أكتوبر 2015. السؤال الثاني، ce fait divers، هذا الحدث est un fait insolite، حدث غريب، accident حادث، un méfait جريمة، ولا une catastrophe naturelle. إذا راح نختاروا catastrophe naturelle. راح نختاروا ان ميفي، معذرة، ان ميفي يعني جريمة، ان ميفي جريمة، يعني تصريف المخدرات ونشرها بين الشباب جريمة. إذا comment s'appelle la première partie du texte écrite en gras et en italique؟ إذا هذا البارتي هذا اللي هو هدرنا عليه وقلنا باللي الشابو، البارتي هذا قالك واش يسموه؟ كما قلنا وكما موجود في الكراس يسموه الشابو. هذا هو شابو، يعني راهو اكري اون غرا، مكتوب اون غرا، مكتوب اون غرا. نواصلو. Le premier bandit a été arrêté en possession de quoi؟ قالك هذا الباندي الاول اللي يحكموه، البروميي باندي ولا لو بروميي مالفيتور، هذا اللي يحكموه الاول، لو باندي، لو بروميي باندي. دوك نقصوا شويه، نديروا اللون الاحمر. لو بروميي باندي a été arrêté en possession de quoi؟ هاي نشوفوا الان لو بروميي باندي واش على وحده. هاي موجوده هنا في النص. Le premier âgé de 43 ans a été arrêté، هاي نبدو من هنا، a été arrêté en possession
d'une quantité considérable de cocaïne et de quelques cartouches pour fusil. إذن هذا علاش حبسوه. A été arrêté en possession d'une quantité considérable كمية معتبرة de cocaïne et quelques cartouches عنده يعني الكرتوش تاع البندقية. إذن هذا علاش وقفوا. الآن كومبليت لو طابلو، دايما لو طابلو هذا يجينا كوا ماذا، كون متى، أو أين. كوا عندنا دو ترافيكون أغيتي، هذا هو كوا، دو ترافيكون أغيتي كوا. قالك كون متى، كون ماردي ماتان، هذه هي المتى، ماردي ماتان. نعاود نوضحها، هذه تجي كون يعني متى. الآن أو أين، هاي أو موجودة في السطر الثاني، باب الواد، باب الواد في ألجي، باب الواد ألجي. إذن جو ريبيت، كوا دو ترافيكون أغيتي، كون اللي هو الزمان متى، ماردي ماتان، أو أين، باب الواد ألجي. قال لك الآن répond par vrai ou faux. Les deux malfaiteurs ont été arrêtés pour vol de voiture. قال لك راهم حبسوهم علشان سرقوا سيارات. إذن هذه faux. Les deux, voilà, le deuxième trafiquant a été écroué à son domicile, à son domicile familier. يعني حكموه في الدوميسيل تاعو. Je répète, le deuxième trafiquant a été écroué à son domicile familier. Ça c'est vrai, هذه vrai. Les bandits ont réussi à s'enfuir. قال لك هذم البندية ont réussi à s'enfuir. هربوا يعني نجحوا في الهروب. إذا ça c'est faux، ما كاش، ما يقدروش يهربوا، ما هربوش. 7 واللي دائما ما يتكرر واللي قلت لكم ركزوا عليه ياسر. relève du texte deux mots appartenant au champ lexical، الحقل اللغوي. champ lexical تاع واش؟ تاع الميفي. هيا نشوفوا الآن النص لو شون ليكسيكال تاع الميفي. عندنا ياسر كلمات ممكن تصلح تكون شون ليكسيكال تاع الميفي. عندنا ترافيكون هذو المروجين تاع المخدرات. عندنا دروغ عندنا أيضا كوكايين، نوع من أنواع المخدرات. مالفيتور هذه كلها عندها علاقة بالجريمة. مالفيتور، كانابي، كوكايين، مالفيتور، دروغ، ترافيكون، هذو كامل عندهم علاقة بالجريمة ميفي. ثم سؤال الموالي نوميناليز، يعني الفيرب حوله إلى نو. On a fermé le centre-ville. Fermé تولي fermeture، يعني نحولوا الفعل إلى اسم. Fermé تولي fermeture. والثانية les deux malfaiteurs sont arrêtés. Arrêtés تولي arrestation. Arrêté تولي arrestation. Arrêté تولي arrestation. إذن fermé fermeture، arrêté arrestation. ممكن braquer braquage، caramboler carambolage. ثم réécrit la phrase à la voix passive. عندنا جملة راح نحولها la voix passive. إذن باش نحولوها من la voix active la voix passive. نشوفوا الفيرب وينو en arrêté، هذا هو الفيرب. يعني جملة في المعلوم باش نحولوها إلى مبني للمجهول. لي سيرفيس دو سيكوريتي دالجي، هذا هو السوجي اللي قام بالفيرب فيرب. لو سوجي سي سيلوي كي في لاكسيون، يعني هو اللي قام بالفعل. لي سيرفيس دو سيكوريتي دالجي واش بهم اون اريتي دو مالفيتور. حنا واش راح نقولوا دو مالفيتور ماردي ماتان، واش بهم كما قلنا قبل نبدو نديروا هذا هو الأول، هذا تولي هذه هي العبارة الأولى دو مالفيتور ماردي ماتان، وفي الأخير نكتبوا باغ من طرف لي سيرفيس دو سيكوريتي دالجي. يبقى لنا الفيرب، واش نديروا له الفيرب؟ نشوفوا الفيرب واش من زمان مصرف في الباسي كومبوزي. إذا نصرفوا الفيرب اتر في الباسي كومبوزي، يعني نقولوا اونتيتي ثم نزيدوها arrêté entité
arrêté on ajoute اس. واش تولي الجملة؟ سمعوني مليح، تولي هذا الجزء الثاني واللي هو الأول دو malfaiteurs. نقدروا نحوها هذه ماردي ماتان. دو malfaiteurs ont été arrêtés par les services par ثم هنا les services de sécurité d'Alger. Je répète باش نحولوا من المبني للمعلوم إلى المبني للمجهول، يعني تشبه للعربية من المبني للمعلوم للمبني للمجهول. قال لك سيرفيس دو سيكوريتي دالجي اون تاريتي دو مالفيتور، بمعنى أنه مصالح الأمن وقفوا زوز مجرمين. نقولوا حنا دو مالفيتور وقفوهم مصالح الأمن، يعني دو مالفيتور اون تيتي هذا الفيرب اتر وهذا البارتيسيب باسي اون تيتي اريتي باغ لي سيرفيس دو سيكوريتي d'Alger. Ou la situation d'intégration, قال لك rédige en 2 ou 3 phrases le chapeau qui résume cet article de presse. Ensuite, donne un titre à ce fait divers. هنا واش قال لنا؟ قال لنا rédige le chapeau. هذا بإذن الله شابو هذا راح يكون في الامتحان، راح نخصصه فيديو خاص وحده دائما بالوضعيات الإدماجية باش ما تكونش الفروض والامتحانات ما تكونش كبيرة وطويلة بزاف. شكرا لكم والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.